السلام علیکم دوستو، سارا گروپ ساݙا اکٹھے، مرشد پاک ٻیٹھے کٹھے، تے سارے دوستاں دا تہاکوں ݙیکھ اپݨا ماحول ݙکھیندے پئے، سارے کلوز تھی کے میرے یار ݙیکھو۔ اے گھنو سید بادشاہ، زندہ باد، زندہ باد۔ کیوں ناراض ٻیٹھے ہو تے؟ جیویں، جیویں جاوید۔ واہ واہ۔ مولا راضی ہووی جاوید۔ ہمیشہ راضی ہووے سئیں شاہ صاحب۔ آکھیں توں تے سݨے خدا، مرشد پاک، بس دعا کر چھوڑو۔ جمعہ خان۔ جیویں توں استاد جاوید۔ حیاتیاں لو، ماشاءاللہ۔ خوش رہویں استاد جاوید۔ سید بادشاہ۔ جیویں، جیویں جاوید خان۔ آخری ہے، ماشاءاللہ۔ سارے دوست آئے ہوئے ہیں بابا، ٻیٹھ اساں ادھر آئیں۔ غلام اکبر ہے سارے کٹھے، جنید ہے، جاوید خان آپ ہے، بلال ہے، سلیم ہے، ولا ساݙا رمضان ہے، امتیاز خان جمعہ بھرا ہے ساݙا۔ اساں آئے ہیں اتھاں محبتاں ونڈے سے ہک ٻئے نال۔ رتوکے آئے سے اتھاں، رات اساں اتھاں بگو خان دی طرفوں لیلا کھادے سے، ہݨے اساں بریانی پکائی سے، محبتاں ونڈے سے، ہݨ اساں کٹھے تھئے ہیں، اساں کہ زندگی دے یادگار لمحات اساں اپݨے کٹھے مناؤں۔ اے خوبصورت لمحات اساں ایویں سمجھ کیمرے دی قید اچ آندے پئن جاوید خان کنے۔ ماشاءاللہ۔ محبتاں ہن سارے دوستاں دا بھرا، مولا آباد رکھے تہاکوں وی۔ سارے جاوید بھرا دے یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، ایندے وچ محبتاں ہوندن، جاوید بھرا ساݙا محبتاں ونڈیندے۔ ماشاءاللہ۔ دوستو، ݙٹھے وے مرشد پاک ساݙی سفارت کر ݙتی ہے۔ تاں اے سید بادشاہ اپݨے گروپ کوں کٹھے گھن کنے ٻیٹھے تھیا۔ ماشاءاللہ، ہر سنگت کوں اپݨی اپݨی جاہ تے ٹائم ݙیندے، ساریاں کوں ایویں کٹھا کر کے رکھدے۔ ݙیکھو ساݙے ماحول، محبتاں ساݙیاں چنڳیاں لڳن، ٹھیک ہن۔ زندگی ہووے، خیر ہووے، پاکستان زندہ باد، عمران خان وی زندہ باد۔